Bismillahirrahmanirrahim. Em xeyrî misafê dixwînin. Metnê xwe bija bi şerhê dixwînin. Ne were? Bes. Şîn yani şerh. El aslu fil ismil mu'rabi bil harekati es-sarfu. Bu çi? Xelas. Xeberê aslu. Bes. Asl ismi mu'rabi bi harekata da çi sarf? Yani munsarif bin. يخرج عن ذلك الأصل إذا وجد فيه علتان فرعيتان من علل التسعين. إجا أف اسم معرب في أصلي درتي منصرفتية درتي وقت دا علتي فرعي جنح علتا تذهب نح علتي أوي هنا الذي علتي من صرف هنا وانا دحد اسمك ذهب اسم دا غير مصرف صرفي درتي أو واحدة منها تقوم مقام يا علتك كيف شنو علتها أو جي بقول صادجة صيغة متاج معاورة أو ألفا مقصورة ممدودة. وري. Bes. وقد جمع العلل التسعة في بيت واحد من قال من فعل جمعه جمع كده علل تسعة علل مفعول جمعه تسعة صفة عللية Bes. بيتك تندا كي جمع كده من إيكو Bes. قوتيه أو من بوصلة فعل جمعه قال فعل هو فعل سليماني Bes. قوتيه إجماع وزن عادلا النث بمعرفة ركب وزيد عجمة فالوصف قد كملا جمع بكان جسم من في جمع زن يعني وزن كوزن يزن أمري وكواعيد يعني Bes. يجي أسماء من عصفه وزن فعله عادلا حال كون أنت تعدلي بك أنت ما يجي عدله أنا تنسي شيء كان يجي تنسي بمعرفة تبني معرفة يجي معرفته ركيب تركيب جي تركيب يجي أسماء من عصفه زيد أكل مزيده عجمة عجمة ذاتا فالوصف ويجي يجي وصفه قد كمل تمام بو أسماء من عصفه. وهذا البيت البيت أنا بقول أحسن من البيت الذي أثبته في المقدمة خشكتره جوي بيتك بالبتي دا قلته وهو لابن نحاس أو جاء ابن نحاس نوري. Bes. وقد مثلتها يعني ظاهر آمتش آه ابن نحاس آه. وقد مثلتها في المقدمة على ترتيب جد المقدمة دا قرأ ترتيب آنية وها أنا أشرحه على هذا الترتيب فأقول نوري. Bes. يعني مثال جي يعني دمتني دا قرأ ترتيبي قرأ ترتيب شعرها شعر دمتني دا Bes. عايز شرح بكون قراوي ترتيبي فأقول أسبيش هذا البيت تحت الذي أثبت في المقدمة في بيت جاء مقدمة شترة وهو لابن نحاس اف جي ا ابن نحاسة ظاهر يعني في ا ابن نحاسة. Bes. تمام وقد مثلتها في المقدمة على ترتيب متقدمة قرى ترتيبي لتسعة آنية وها أنا أشرح على هذا الترتيب فأقول القراوي ترتيب بيشم زي شرح بكم وزن بيشم العلة الأولى وزن الفعل التي أول وزن فعله أوري. Bes. وحقيقة وحقيقة وزن فعلي أن يكون الاسم على وزن خاص بالفعل يا اسم مثلا وزن خاص فعلي به وكما مثلا وزن فعيلة بنا مجهول خاص فعلي أو Bes. يكون في أول زيادة كزيادة زيادة أولي دا حرف أتيناها بن فكزيادة أولي فعلي Bes. ألف نونية وتا نوري لو Bes. شان خاص فعلي بشي ومساوي له فعل وجرا سلوي ده حرف وكزيادة كزيادة أولي فعلي بن ومساوي فعلي بدوزن فعلي ده سوى فعلك جواري يا ماضي يا مضارع. Bes. فالأول سوى خاص فعلي بك كأن تسمي رجلا قتل نافي كدين قتل أبو خاص فعلي دي اسمي داناي Bes. بالتشديد أو ضرب يا نافي كديني ضرب أبو خاص فعلي دي اسمي داناي كوره يا منقول عجمية نوري Bes. يا جي أو يعني جي فعلي هاتي أو نحو ماذا بنزلي وان من أبنية ما لا يسمى فاعله طب بناء مجهول بناء مجهول أو انطلق ونحوه من الأفعال الماضية المبدوءة بهمزة الوصل يا جماعة انطلقوا بنزلوي فعل ماضي وكتيرون همزة وصل هنا أجي خاصة فعلنا فإن هذه الأوزان كلها خاصة فهمت كيف؟ Bes. أنا تف خاصة فعلنا والثاني جاء يكتري دي زاده برنا خاصة فعلي بشي مثل أحمد أحمد بيزو اسم شي أحمد تي وما Bes. سيدا زيادة هي وكا أكرمه Bes. مثلا يزيد فسيدا زيادة هي يعني يه هي وكا يبيع هي Bes. يشكر تغلب نرجسة مثلا نرجسة وكا أكرمه شيء دحرجه Bes. علامة كضرب كي علم افيا شو دوان ده علاميته وزن فعل هي وزن فعل ويجي تسوي ده زيادة هبه نخاص فعل بيت بس من صرفي Bes. سری ده زيادة تونه به ونخاص فعل به نابه سي من صرفي بس وقت ضربه وزن ضربه نابه چونکی سری ده زيادة تونه نخاص فعل چون ضرب معناه بجدي Bes. فيسبي مهرل. Bes. العلة الثانية علة دو التركيب وليس المراد به تركيب الإضافة وي مراد به تركيب إضافية وتركيب خبر ليس. ليس المراد به مراد اسمه تركيب الإضافة خبر تركيبه. ده تركيب إضافية كامرئ القيس. شما؟ لأن الإضافة تقتضي الانجرار بالكسر. شو إضافة خوازة جرب كسر فلا تكون مقتضية الجر الفتحة نابه بخوازة جرب فتحية بسبب منع صرفي. فهمت كيف؟ بارز. ولا تركيب الاجتهادي تركيب اجتهادي جنابه وكفعل وفعل مثلا شابه قرنها تبقينا فيكي تعبط شرا تعبط خص بدي تشنجي وشر فعل وفعل وشر المفعول به ترى بكنا فيكي. بارز. لأنه باب المحكي فانا شو خط حكاية كن أو فاناش قصبي وكان مبنيانه. بارز. ولا تركيب المزي المختوم بوي تركيب مزي أكسونا دوي هبه أو جنابه سيمانا صرفي مثل سبويه وعمرويه عمرويه نوري. بارز. چما؟ لأنه باب مبني مثل فاناش باب مبني يعني هم محكيش باب مبني أصوناوي وهي وري. بارز. والصرف وعدمه فاناش مبنياتنا صرف وعدم صرف إنما يقالان في العربي أنا شتين قلت عربي ده. فهمت كيف؟ بارز. وإن المراد وزن كيجا تركيب مراد التركيب المجيز الذي لم يختم بوي دما قال تركيبة مزجي نه إضافي به نه إسنادي به ومزجية صنع نويه به بقى أوجب بنيه. بارز. جواب شيء وكب على بك وك حضرمت أو وك فهمت بارز. كيف؟ أبيض بس معنى سبب تذكر علم طبي كلام علمية ترى بشر. العلة الثالثة يجب خينا. بارز. العجمة عجمته وهي أن تكون الكلمة من الوضع العجمية يعني معنى عجمة شيء يعني وضع شيء كل زمانك خيني عربي كتبنا بعربي. بارز. كإبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب طبعا جرب فانا على الماشي هبه فتعلت أوري. بارز. وكفانا وجميع أسماء الأنبياء ذات عجمية تمام من هذا بيخمبرة عجمينة إلا أربعة شار حب خارج فينا محمد صلى الله عليه وسلم وصالح وشعيب وهود صلوات الله وسلامه عليهم أجمعين وانا عربينا. بارز. وإن في پیغمبر نساخ عجمية. ويشترط لاعتبار العجمة أمران شرطش بوك عجمة بتعبير كرن بيعقبول كرن تتشرط. بارز. شو ليس معنى صرفي. أحد أن تكون الكلمة علما في لغة العجم جرى علم يا حقيقة وامخو علم ولا قلال مش كده يا حكما وان علم قلال مش كده عرب شواج وان قلت بين ديركت بين علم. بارز. وان علم ولا يعني علمي بكار نانية دوري. بارز. أما شو على عجب على باجوان قلت كده كما مثلنا بمثال آني فلو مثلا إبراهيم إخوان عجم علم ولا قلال مش كده إيك مثلا وان علم بكارنان يا أما عربا شو جوان كده كده علم قانون. بارز. وان شتي خوشکی را استعمال کریه اما چو عربا جوان استعمال گرتیه کریه کریه نه او جدي گوتن زوغات عجم هذا علم تي حساب كرن حكمه. آه. او ده سيمان صرفي فهمت كي؟ بارز. ما هو كل جنبه عربا جوان بشي استعمال كبه نكب علم بشرب كعلم ما سيمان صرفي. فلو كانت عندهم اسم جنسي جمع عجمة اسم جنسك يهبه ثم جعلناها علامة مكتوبة علام وجبس اما بشيك ما يعني بشيك ما ماجي اسم جنس ولا قلا مشكلة هيك بعلم. بارز. يعني ورا بيجنا صيفيا ورا وش وجب الصرف وجب مصرف به اما ما ديركت بعلم وش اخي خير مصرف به او جي اقسم او تحسين. آه. مثل وذلك بان تسمي رجلا بلجام طبعا كده اللجام جام جمع عربة ذاتا جم عجمة جم السماوات كنت تقول لقام. بارز. عجمة جو عربة جوان قلت وانج جم ورا استعمال كده بشاب كنا نا بس معنا صرف. بارز. ديباج مثلا ديباج هفريشم يعني ايباك فيروز او شخص بكشي فهمت كيف؟ بارز. الثاني أن تكون زائدة على ثلاثة أحرف جراكي أف عجم أف اسمي عجمي يعني الجمع عربة علم بوبة يا حقا يا حكما وجرى زيدي السحر. بارز. جمع عجمة علم بوبة عربي علم ولا رق آني بن بلا أما ده زيدي السي حرفابة وش أخي مصرفة فهمت كيف؟ بارز. إذا فلهذا انصرف نوح ولوط çünkü efiya tamam. زمان عربا da عجما da علم بي اما عربا شو علم ورا استعمال كي اما نزيد يسسي حرفه. جيبوك بارز. خفيفة او يش قارشي على تكيتي على تكيتي ما سيبها نصر او خفتوي قارشي على تكيتي. قال الله تعالى مزا الا آل لوط نجيناهم نقول كلوطه كلوطين. بارز. وقال تعالى إنا أرسلنا نوحا إلى قوم نقول نوحا. بارز. خير مصربون تنوينتها. ومن زعم من النحويين أن هذا النوع يجوز فيه الصرف وعدمه فليس بمصيبين. إيه نحوية قلت أم نوع خانة جازة مصرفة وش خير سوكا هند. تبقى إصابتنا كيف يا راس نقول بس. بس. Wa axiru dawana elhamdulillah rabbil alemin. Vana ew ke belav bike û min pirsek.